ٻير صوفي ٻير وڏا ٻير ڦٽل آهن يار. سک به لڳو اڙي مالڪ ڪيڏانهن پيو چڙهين مٿي؟ وعليڪم السلام ڪهڙا آهيو؟ اڙي پنهنجا آهيون تون مٿي ڪيڏانهن پيو چڙهين عقل اٿي؟ يار اهو ڪونهي صوفي ٻير شهر ۾ مهانگا آهن. صوفي ٻير پٽڻ ٿو وڃان وڏا ٻير آهن اهو پٽڻ ٿو وڃان مٿي. اڙي هي ته ٻٻر جو وڻ آ ڀيڻا چريا ٻير جو وڻ ڪٿان آيو؟ ها وري ڇا جو؟ ڇا آهي رات ڀنگ پي چڙهين مٿي. الي يار ماڻهو سڄو ڏينهن صوفي ٻير کائن مون چيو صوفي ٻير جو وڻ آ. مٿي ڏس ٻٻر جو وڻ آ ڀيڻا چريو آهين ڇا؟ پوء هاڻ لهه مري هاڻي مري ويو ڇا جو؟ هاڻي ائين ڪر ڀلا هاڻي اهو ٻه ڪلاڪ ته مونکي ترڻ ۾ لڳا پر هاڻي صوفي ٻير ته هي ڪونهي ڀلا پوء مونکي لاهيو. اسان جو ڪو واسطو ئي ڪونهي ڪو لهه هاڻ اسان جو واسطو ڪونهي. اڙي لاهيو يار ماڪوڙا کائي ويا يار. لهه لهه هاڻ آسي ماڪوڙا ماڪوڙا ماڪوڙا. اڙي ماڪوڙا کائي ويا يار وارو ڪيو لاهيو ڀلا جان منٿون ڪيوسين نه هٿ ٻڌي هي مٿي چڙهه. اڙي يار هي نه ڪيو وارو ڪيو لاهيو يار. اڙي لاهيو ماڪوڙا ماڪوڙا کائي ويا. لا لا بهرحال خير آ 2 ڪلاڪ موالي کي چڙهڻ ۾ لڳا 2 ڪلاڪ لڳندا لهنداسين ٻيو ڇا آهي وڏي ڳالهه ته ڪونهي ڪو. هاڻي آهستي آهستي لهون ٿا همراهه به ٻئي ڀڄي ويا منهنجي خيال ۾ الائي ڪاڏي ويا هليا. ماشاءالله لهون ٿا باء باء پوء وري ٻئي چڪر صوفي ٻير جاچينداسين. لهي وياسين لهي وياسين. مون چيو صوفي ٻير آ ٻار پئسي هي ٻٻر جو وڻ آ. خام کان 4 ڪلاڪ مون کي لڳا آهن. الله نئين زندگي ڏني بچي وياسين. همراهه به مون کي هنن ڪون لاٿو آ. ماڪوڙن به کاڌو آ. کائي کائي موالي جا لاهه ڪڍي.